نمسڪار دوستو توهان جو مان هن شام تي سواگت ڪري رهي آهيان. جي دوستو مان هينئر پيش ڪرڻ چاهيندم شري کيمن مولاڻي جون هي سٽون. ڪٿي ماڻهو اهڙا ڏٺي من ٺري، ڪٿي ماڻهو اهڙا ڏٺي من ٺري، هتي چال شطرنج جي هر ڪو هلي، هتي چال شطرنج جي هر ڪو هلي. جي دوستو اڄ اسين توهان جي لاء اڄ جي شام کڻي آيا آهيون هڪ مني مشاعرو. جي دوستو هن مني مشاعري ۾ اسان جي سنڌ ۽ هند جا تمام گهڻا مشهور اعليٰ برک شاعر شرڪت ڪري رهيا آهن. مان توهان کي انهن شاعرن سان مخاطب ڪيان ٿي. اڄ اسان جي شام خوشنما بڻائڻ لاء اسان سان گڏ اسان جي منچ تي حاضر آهن شري ناري لڇواڻي جي، گريش پوپٽ جي، شري ڪيلاش شاداب جي، شري ڀڳوان نردوش جي ۽ شري واسديو موهي جي. جي شري واسديو موهي جيء کي ڪير نه سڃاڻي؟ توهان کي بخوبي ڄاڻ هوندي ته شري واسديو موهي جيء کي سرسوتي سنمان سان سنمانيو ويو آهي. اها اسان سنڌين جي لاء تمام گهڻي فخر جي ڳالهه آهي ته هڪ پهريون سنڌي جنهن کي سرسوتي سنمان سان سنمان ڪيو ويو آهي ۽ اڄ جي شام به اسان انهن کي ڊيڊيڪيٽ ڪيون ٿا. انهن جي سنمان ۾ ئي هيء خوشنما شام اڄ توهان جي سامهون پيش آهي. جي دوستو سنڌ ۽ هند جا تمام گهڻا برک ۽ اعليٰ شاعر اسان سان گڏ هن منچ تي موجود آهن جيڪي پنهنجي بهترين ڪلامن ۽ شاعرين سان توهان کي وندرائيندا. اڄ جي شام جي شروعات ٿئي ان کان اڳ مان هي شري نند سنمکاڻيء جون سٽون توهان جي سامهون پيش ڪرڻ چاهيندس. خوشنما وري هيء شام ٿي وڃي. خوشنما وري هيء شام ٿي وڃي، اڄ ته تنهنجو ڪلام ٿي وڃي، اڄ ته تنهنجو ڪلام ٿي وڃي. پيار هي پيار ڦهلي هر طرف، پيار هي پيار ڦهلي هر طرف، اهڙو ڪو انتظام ٿي وڃي، اهڙو ڪو انتظام ٿي وڃي. ته پيش ڪري رهيا آهيون توهان جي سامهون هي مني مشاعرو. هڪ مطلع کي شعر ڏسو. ڪوئي آشا رهي نه چاهت جي، ڪوئي آشا رهي نه چاهت جي، ڳنڍ ٻڌجي وئي آ نفرت جي، رشتو توڙي ڪري روايت سان، رشتو توڙي ڪري روايت سان، ڳالهه ڪندا رهيا وراثت جي. ٻي مطلع ڏسو، ٻي غزل ڏسو ڪه پهرين دل ڪنهن جي لاء چري ٿئي ٿي، پهرين دل ڪنهن جي لاء چري ٿئي ٿي، زندگي پوء ئي قيمتي ٿئي ٿي، ۽ تنهنجو سينگار ڀي لڳي سادو، تنهنجو سينگار ڀي لڳي سادو، ڪنهن جي اهڙي به سادگي ٿئي ٿي، ۽ پئي خبر ان پٺيان رلڻ سان هيء پئي خبر ان پٺيان رلڻ سان هيء ان جي گهر روز آرتي ٿئي ٿي ۽ لڙڪ نيڻن ۾ آيا آهن ڇو؟ لڙڪ نيڻن ۾ آيا آهن ڇو؟ ڇا هي ملاقات آخري ٿئي ٿي؟ مان پهرين پيش ڪري رهي آهيان هڪ غزل. نقابن مٽائڻ ۾ قابل لڳي ٿو. نقابن مٽائڻ ۾ قابل لڳي ٿو، تڏهن ئي هو ساري جڳ کي لٽي ٿو، تڏهن ئي هو ساري جڳ کي لٽي ٿو. ڪتابن ۾ مون آ گهڻو ڪجهه پڙهيو ته به، ڪتابن ۾ مون آ گهڻو ڪجهه پڙهيو ته به انوڀو سچو زندگيء مان ئي ملي ٿو، انوڀو سچو زندگيء مان ئي ملي ٿو. سڄي عمر نفرت ۾ ئي آ گذاري، سڄي عمر نفرت ۾ ئي آ گذاري، ملي پيار هاڻي سا آشا رکي ٿو، ملي پيار هاڻي سا آشا رکي ٿو. اچي مند سرء جي جڏهن جهان ۾. اچي مند سرء جي جڏهن جهان ۾، تڏهن وڻ پنهنجا پن سڀئي ڇٽي ٿو، تڏهن وڻ پنهنجا پن سڀئي ڇٽي ٿو. لڳي چڙ چڙيو هو. لڳي چڙ چڙيو هو، چڙي جهٽ وڃي ٿو، تڏهن چيڙائي کيس هر ڪو کلي ٿو، تڏهن چيڙائي کيس هر ڪو کلي ٿو. ٿو هر ڪو هتي چاهي پائڻ سدائين، ٿو هر ڪو هتي چاهي پائڻ سدائين، انهيء لاء ڪوشش اها ئي ڪري ٿو، انهيء لاء ڪوشش اها ئي ڪري ٿو. هاڻي مان پيش ڪري رهي آهيان هڪ گيت. جي غور فرمائيندا. گيت رچڻ جو شونق نرالو، گيت نچڻ جو شونق نرالو، من ۾ آ منهنجو متوالو. گيت رچڻ جو شونق نرالو، من به آ منهنجو متوالو. مند ڏسي پو موڊ اچي ٿو. غور فرمائيندا. مند ڏسي پوء موڊ اچي ٿو، بهار مند ۾ خاص رهي ٿو. بهار مند ۾ خاص رهي ٿو. چئوماسي ۾ موج اچي ٿي ۽ قلم کي پڻ شڪتي ملي ٿي. وڻي گهڻو ٿو ڏينهن جڙالو، گيت رچڻ جو شونق نرالو. وڻي گهڻو ٿو ڏينهن جڙالو، گيت رچڻ جو شونق نرالو. گيت لکڻ جي ڪا رت ناهي. گيت لکڻ جي ڪا رت ناهي، جڏهن به لکون جي جيء چاهي، جڏهن به لکون جي جيء چاهي. دل دماغ ۾ جي جذبات، ڪويتا ساڻ ٿئي ٿي ملاقات. دل دماغ ۾ جي جذبات، ڪويتا ساڻ ٿئي ٿي ملاقات، پوء وڃي شعر جو نعرو، پوء وڄي شعر جو نعرو، گيت رچڻ جو شوق نرالو، گيت رچڻ جو شوق نرالو. ڪويتائن جا ٿين قسم ٿا گهڻا، ڪويتائن جا ٿين قسم ٿا گهڻا، پر مان لکان گيت غزل گهڻا، پر مان لکان گيت غزل گهڻا. ڪڏهن نئين ڪويتا رچجي وڃي، هر ڪويتا ٿي ڪو اثر ڇڏي. ڪڏهن نئين ڪويتا رچجي وڃي، هر ڪويتا ٿي ڪو اثر ڇڏي. اوندهه ۾ ٿي ڪري اجالو، گيت رچڻ جو شونق نرالو، من به آ منهنجو متوالو. اوندهه ۾ ٿي ڪري اجالو، گيت رچڻ جو شونق نرالو، من ۾ من به آ منهنجو نرالو، من به آ منهنجو نرالو. هڪ گيت پيش آهي. گيت لکان ٿو ڳائڻ لاء، دل ڪنهن جي هرکائڻ لاء. اهو گيت ترنم ۾ پيش ٿو ڪيان مان توهان جي اڳيان. گيت لکان ٿو ڳائڻ لئه، دل ڪنهن جي هرکائڻ لئه، دل ڪنهن جي هرکائڻ لئه. مرڪ چپن تي روز رچي، صورت تنهن سان خوب جچي، صورت تنهن سان خوب جچي. جوڀن کي جرڪائڻ لئه، دل ڪنهن جي هرکائڻ لئه. گلڙن وانگر گل ڪومل. بدن ملائم ڄڻ مخمل، بدن ملائم ڄڻ مخمل. سونهن سڪي شرمائڻ لئه. سونهن سڪي شرمائڻ لئه، دل ڪنهن جي هرکائڻ لئه. ڪنهن جي هرکائڻ لئه. باغ مٿان ٿي بوند وسي، بوند وئي ٿم، بوند وئي ٿم چين کسي. باغ مٿان ٿي بوند وسي، بوند وئي ٿم چين کسي. ٻانهن ۾ اچ پائڻ لئه، ٻانهن ۾ اچ پائڻ لئه. گيت لکان ٿو ڳائڻ لئه. گيت بڻن ڪا لات پکي، سمجهي شل جذبات سکي. گيت بڻن ڪا لات پکي، سمجهي شل جذبات سکي. سار لهي سرچائڻ لئه، دل ڪنهن جي هرکائڻ لئه. گيت لکان ٿو ڳائڻ لئه، دل ڪنهن جي هرکائڻ لئه، دل ڪنهن جي هرکائڻ لئه. غزل جا شعر ڏسندا. هو پنهنجي شوخ دليلن ۾ ڪيڏو سولو هو. هو پنهنجي شوخ دليلن ۾ ڪيڏو سولو هو. کڻي ٽڪيٽ پراڻي سفر تي نڪتو هو. کڻي ٽڪيٽ پراڻي سفر تي نڪتو هو. حقيقتن کي ڏسڻ جو مٽايو ڍنگ سڀن. حقيقتن کي ڏسڻ جو مٽايو ڍنگ سڀن. هو فارمولو هو، پنهنجي جڳهه تي بيٺو هو. هو فارمولو هو، پنهنجي جڳهه تي بيٺو هو. عجب طرح هئي موسم اڏي ٿي ڌوڙ رڳي. عجب طرح هئي موسم اڏي ٿي ڌوڙ رڳي. اهو غبار هي آخر اندر ۾ پهتو هو. اهو غبار هي آخر اندر ۾ پهتو هو. تون پنهنجي موت مان ڪي لذتون به ماڻ کڻي. تون پنهنجي موت مان ڪي لذتون به ماڻ کڻي. مون پنهنجي رک مان سگريٽ ٻاري پيتو هو. مون پنهنجي رک مان سگريٽ ٻاري پيتو هو. شعاع لفظ جو ڪيڏو عجيب ٿيندو آ. شعاع لفظ جو ڪيڏو عجيب ٿيندو آ. ڇهي ڏٺو مون لڏڻ لفظ کي ته آلو هو. ڇهي ڏٺو مون لڏڻ لفظ کي ته آلو هو. سنڌي قوم جي حوالي سان شعر ڏسندا ته رهي آ ننڊ سدا جنهن به قوم کي پياري. رهي آ ننڊ سدا جنهن به قوم کي پياري. انهن جي خواب تي ڌاڙو هڻڻ به سولو هو. انهن جي خواب تي ڌاڙو هڻڻ به سولو هو. آخري شعر، رکي اميد هٽايا مون پاڻ کان پردا، رکي اميد هٽايا مون پاڻ کان پردا، وجود ڪون هو شاداب صرف گهيرو هو. وجود ڪون هو شاداب صرف گهيرو هو. هو پنهنجي شوق دليلن ۾ ڪيڏو سولو هو. کڻي ٽڪيٽ پراڻي سفر تي نڪتو هو. مهرباني. ٻه غزل پيش آهن. پهرين غزل جو مکڙو آهي، وقت کي ڳوليندي ڳوليندي خود پل ئي ويا گذري شل. وقت کي ڳوليندي ڳوليندي. خود پل ئي ويا گذري شعر. شعر آهي، ياد پرينء جي جڏهن اچي ٿي، ياد پرينء جي جڏهن اچي ٿي، ننڊ ڦٽي ٿي مٺڙي شعر. طوفان اهڙو ڪو آيو جو، طوفان اهڙو ڪو آيو جو، سپنا پل ۾ ويا اڏري شايد. مضبوط ٻڌي ٻنڌن ۾ جا، شعر آهي، مضبوط ٻڌي ٻنڌن ۾ جا، ڌاڳي جي آ ٽڪري شايد. ڦولن تي ڪري ماڪ، ڦولن تي ڪرن ماڪ ڦراتا، ڦولن تي ڪرن ماڪ ڦراتا، روح تڏهن ويو نکري شايد. لڏي لمي ٿي ڪين ٻڏي ٿي، لڏي لمي ٿي ڪين ٻڏي ٿي، سچ جي آ مڪڙي شايد. وک وک تي نوان تجربا، وک وک تي نوان تجربا، ترقي تڏهن ٿي تڪڙي شايد. ڪين پڙهياسين روح جا سبق، ڪين پڙهياسين روح جا سبق، جڳ يا خدا ويا بگڙي شايد. آخري شعر هن غزل جو، سچ سچ آ سڀ نردوش چيو، سچ سچ آ سڀ نردوش چيو، ڪوڙا ڪڪر ويا وکري شايد. وقت کي ڳوليندي ڳوليندي خود پل ئي ويا گذري شايد. هاڻي ٻيو غزل ٿو چوان. پهريون شعر آهي، ڏسجن ڪيڏا سهڻا ماڻهو، ڪي ڪي سيرت وارا ماڻهو. ڏسجن ڪيڏا سهڻا ماڻهو، ڪي ڪي سيرت وارا ماڻهو. شعر آهي، شوخ طبيعت گهنجل چهرا، شوخ طبيعت گهنجل چهرا، ڄڻ ٽانڊا ئي ٽانڊا ماڻهو. سونهن پسڻ جو هرڪو ڪانکي، سونهن پسڻ جو هرڪو ڪانکي، واس وٺن ڪي ڀانورا ماڻهو. مرڪ مٺيء سان غم جي لڪائن، مرڪ مٺيء سان غم جي لڪائن، لڳن اهي پيا مٺڙا ماڻهو. قدر سونهن جو ڪري نه ڄاڻن، قدر سونهن جو ڪري نه ڄاڻن، سونهن تي ڏين ٿا پهرا ماڻهو. لڳن پسون پڻ ڪڏهن ڪڏهن ٿا، لڳن پسون پڻ ڪڏهن ڪڏهن ٿا، عين اصل ۾ جهرا ماڻهو. هن غزل جو آخرين شعر آهي، آس نردوش هجن ڪي غدار به، نردوش هجن ڪي غدار به، آسي پاسي لاء خطرا ماڻهو، ڏسجن ڪيڏا سهڻا ماڻهو، ڪي ڪي سيرت وارا ماڻهو. ٻه غزل پيش آهن. پهريون غزل آهي، ماڳ ڇٽجي ويا، ديس کي ڇا چئون. ماڳ ڇٽجي ويا، ديس کي ڇا چئون. سينا وڍجي ويا، ديس کي ڇا چئون. جند ڪنهن سان جڙيل، هند سان سنڌ سان. جند ڪنهن سان جڙيل، هند سان سنڌ سان. سوچ وٺجي ويا، ديس کي ڇا چئون. سوچ وٺجي ويا، ديس کي ڇا چئون. بيرڪون گهر مليا. سي به ڊهجي ويا. بيرڪون گهر مليا، مهرباني مڃي. بيرڪون گهر مليا، مهرباني مڃي، سي به ڊهجي ويا، ديس کي ڇا چئون. ماء هيء، ماء هوء، گود ڪنهن جي به نه آ. ماء هيء، ماء هوء، گود ڪنهن جي به نه آ، گهاٽ هسجي ويا، ديس کي ڇا چئون، گهاٽ هسجي ويا، ديس کي ڇا چئون. جام ساگر نديون پوء به پياسا رهون. جام ساگر نديون پوء به پياسا رهون. ڪنٺ سڪجي ويا ديس کي ڇا چئون. ڪنٺ سڪجي ويا ديس کي ڇا چئون. ٻول الف بي وڻن پر ٻڌڻ کان سکون. ٻول الف بي وڻن پر ٻڌڻ کان سکون. لفظ ڍڪجي ويا ديس کي ڇا چئون. لفظ ڍڪجي ويا ديس کي ڇا چئون. شاهه سامي سچل شيام حاسد اياز. شاهه سامي سچل شيام حاسد اياز. نانء لٽجي ويا ديس کي ڇا چئون. ماڳ ڇٽجي ويا ديس کي ڇا چئون. سينا وڍجي ويا ديس کي ڇا چئون. هڪڙو ٻيو غزل آهي. ڪيئن چئجي چڻنگ ڪرندي چلهه ۾ يا جهوپڙيء تي. ڪيئن چئجي چڻنگ ڪرندي چلهه ۾ يا جهوپڙيء تي. بک جو علاج ٿيندو يا مار زندگيء تي. بک جو علاج ٿيندو يا مار زندگيء تي. هڪ هڪ ڦڙو اسان جو چالاڪيء سان کڻي ٿو. هڪ هڪ ڦڙو اسان جو چالاڪيء سان کڻي ٿو. سنڌوء جا هوندي جيون گذري پيو سڪيء تي. سنڌوء جا هوندي جيون گذري پيو سڪيء تي. ساگر جي گود سائي ٻيٽن تي جهرڻا کيلين. ساگر جي گود سائي ٻيٽن تي جهرڻا کيلين. ڌرتيء هجي پگهر سان بوندون ڪرن مٽيء تي. ڌرتي هجي پگهر سان بوندون ڪرن مٽيء تي. چٽ ڪمرو پنهنجو جيون ڏوراپا ڪهڙا ڪهڙا. چٽ ڪمرو جيون پنهنجو ڏوراپا ڪهڙا ڪهڙا. ائين ٽهڪ پڻ لڳن پر جهيڙا ذري ذري تي. ائين ٽهڪ پڻ لڳن پر جهيڙا ذري ذري تي. لالچ رنگن جي نيتا جا ٻول پڻ مٺائن. لالچ رنگن جي نيتا جا ٻول پڻ مٺائن. پيا ڦوڪڻا وڪامن تنهنجيء گهٽيء گهٽيء تي. پيا ڦوڪڻا وڪامن تنهنجيء گهٽيء گهٽيء تي. مون وٽ رڳو ٻه هٿ، ليکيان ڪٻير جو ڌن. مون وٽ رڳو ٻه هٿ آهن، ليکيان ڪٻير جو ڌن. گهر ۾ نفيس هيرون، ڳائي پکي دريء تي. گهر ۾ نفيس هيرون، ڳائي پکي دريء تي. معصوم سڏجون، اهڙو بچپن ته ناهي قائم. معصوم سڏجون، اهڙو بچپن ته ناهي قائم. پر پوء به سال گذريا پنهنجيء ڪٽيء ٻڌيء تي. پر پوء به سال گذريا پنهنجيء ڪٽيء ٻڌيء تي. ڪيئن چئجي چڻگ ڪرندي چلهه ۾ يا جهوپڙيء تي. بک جو علاج ٿيندو يا مار زندگيء تي. مهرباني.